العدسة صارت سوداء. المهم انا رجع اصور لكم من المناظر حتى شوية اخليكم اجواءكم وياي لطيفة. فاحنا حاليا راح نبقى بالبحر، نبقى بالبحر، طبعا نبقى بالبحر. شو نسوي؟ انا جاي اسولف، خل افكر شو اقول. هيا نطلع حاليا احنا من الساحل. اوه هذا الكابتن مالتنا وهذول الشباب هم طالعين ويانا. ما يدخل هنا. طبعا كنا لابسين نجادات safety، هذه فائدتها اذا طحنا ما تروح الدراجة. راح اردمك. Brother, stop, stop. انت جاي عشان تصور صورتين حلوين وكل حاجة، انا مش طالعك مع دول، انا جايب واحد اي. عشان يركز معاك انت بس. الله، خلي اراويكم الاجواء هنا شلون. هسه وقفوهم، راح يجيبون كابتن خاص لي وشباب وحد حتى اني اخذ راحتي. ها معلم، شكرا. هذا الكابتن، ها. هذا الكابتن تبعك. شكرا. Hello bro. Okay, let's go.